دوستو هيء ڪهاڻي هڪ نوجوان ڇوڪري جي آهي جيڪو اسان جي معاشري ۾ رهندڙ ٻين ڇوڪرن وانگر پنهنجي زندگي مان خوش ڪونه هو. هن کي لڳندو هو ته هن جي زندگي ۾ صرف مسئلا ئي مسئلا آهن. ڏک، تڪليفون، مايوسيون ۽ ناڪاميون آهن. هو هر وقت اداس ۽ پريشان رهندو هو. هن کي سمجهه ۾ نه ايندو هو ته هو انهن مسئلن مان ٻاهر ڪيئن نڪري. هڪڙي ڏينهن هن کي ڪنهن سقراط جو ٻڌايو ته ماڻهو هن وٽ وڃي ڪري پنهنجي مسئلن جو حل پڇندا آهن. اوهان به وڃي هن سان ملو ۽ پنهنجي مسئلن جو حل پڇو. هو نوجوان ڇوڪرو وڏو سفر طئي ڪري سقراط جي درسگاهه تي پهچي ويو. سائين منهنجي زندگي ۾ تمام گهڻا مسئلا آهن. آئون هر وقت ڏک ۽ پريشاني ۾ رهان ٿو. آئون خوشين کي ترسي ويو آهيان. مهرباني فرمائي مون کي ڪو حل ٻڌايو. سقراط هن جي ڳالهه تمام گهڻي توجهه ۽ خاموشي سان ٻڌي ۽ پوء اٿي ڪري پنهنجي ڪمري جي اندر هليو ويو. ڇوڪرو هن کي حيرت منجهان ويندو ڏسندو رهيو. هن کي اها اميد نه هئي. پر هن فيصلو ڪيو ته چاهي ڪجهه به ٿي وڃي، آئون جواب وٺي پوء ئي ويندس ۽ تيستائين هتي ئي ويٺو رهندس. ٿوري دير کان پوء سقراط جڏهن واپس آيو ته هن جي هٿ ۾ پاڻي جو هڪڙو گلاس ۽ هڪڙي پليٽ لوڻ جي هئي. هن چيو، هن پليٽ منجهان ڪجهه لوڻ کڻي گلاس ۾ وجهو. نوجوان ڇوڪري ائين ئي ڪيو. سقراط چيس ته هاڻي هن پاڻي کي پي. ڇوڪري کي سمجهه ۾ نه پئي آيو ته سقراط ڇا ڪرڻ چاهي ٿو. خير هن اهو پاڻي پي ڇڏيو. سقراط پڇيس ته ٻڌاء ته پاڻي جو ذائقو ڪيئن هو؟ پاڻي انتهائي کارو ۽ نمڪين هو. ڇوڪري جواب ڏنس. سقراط اٿي بيهي رهيو. هن لوڻ سان ڀريل پليٽ هٿ ۾ پڪڙي ۽ ڇوڪري کي پنهنجي پويان اچڻ جو اشارو ڪيو. ٻئي هلندا هلندا هڪڙي ڍنڍ جي ڪناري پهچي ويا. ڍنڍ جو پاڻي بلڪل صاف شفاف هو. سقراط چيس ته پليٽ منجهان ٿورو لوڻ کڻي پاڻي جي اندر وجهه. ڇوڪري ائين ئي ڪيو. سقراط چيس ته هاڻي هن ڍنڍ جو پاڻي پي ۽ ٻڌاء ته هن جو ذائقو ڪيئن آهي. ڇوڪري ٻڪ ڀري پاڻي پيتو ۽ ٻڌايو ته هن جو ذائقو ته تمام سٺو آهي. سقراط پڇيس ته ڇا هي کارو ۽ نمڪين ڪونهي؟ ڇا توکي لوڻ جو ذائقو محسوس نه پيو ٿئي؟ ڇو ته تو هينئر هينئر هن ۾ لوڻ وڌو آهي. ڇوڪري چيس ته پاڻي بلڪل به کارو ناهي ڇو ته ڍنڍ تمام وڏي آهي. جيڪڏهن اسان هن ۾ پوري پليٽ به وجهي ڇڏيون ته به هن جي ذائقي تي ڪو فرق نه پوندو. سقراط اها ڳالهه ٻڌي مسڪرايو ۽ چيو ته اسان جي زندگي ۾ اچڻ واريون تڪليفون، پريشانيون هن لوڻ وانگر آهن. هي پاڻي اسان جي صبر وانگر آهي. اسان جي زندگي ۾ کاراڻ هنن تڪليفن جي وجهه سان ناهي ايندي پر اسان جي زندگي ۾ کاراڻ هن ڳالهه تي دارومدار رکي ٿي ته اسان جو ٿانء ڪيترو وڏو آهي، ان ۾ پاڻي ڪيترو وڌيڪ آهي. جيڪڏهن اسان جو صبر هن ڍنڍ جي پاڻي وانگر هوندو ته زندگي ۾ اچڻ واري سڀ کان وڏي کان وڏي تڪليف ۽ پريشاني به اسان کي ڏکوئي نٿي سگهي، اسان جي زندگي کي کارو نٿي ڪري سگهي. پر جيڪڏهن اسان جي اندر صبر گهٽ هوندو، اسان جو صبر هن گلاس جي اندر موجود پاڻي وانگر هوندو ته اسان هر وقت ڏک ۽ پريشاني ۾ رهنداسين. ننڍي کان ننڍا مسئلا به اسان جي لاء تمام وڏا بنجي ويندا. ۽ هر وقت اسان روئيندا رهنداسين. دوستو زندگي ۾ ڏک، تڪليفون، مشڪلون، پريشانيون ته اينديون رهنديون آهن ڇو ته اهو زندگي جو حصو آهن. هن دنيا ۾ ڪو به انسان اهڙو اوهان کي نه ملندو جنهن جي زندگي ۾ ڏک، تڪليفون نه آيون هجن. جيڪڏهن زندگي ۾ ڏک نه ايندا ته خوشي جي قدر ڪير ڪندو؟ اونداهي رات نه اچي ته سج جي قدر ڪير ڪندو؟ ڏک ئي اسان کي سک جو قدر سيکارين ٿا. خرابي تڏهن ٿيندي آهي جڏهن اسان زندگي ۾ ايندڙ مسئلن کي پنهنجي سر تي سوار ڪري ڇڏيندا آهيون. هر وقت انهن جي باري ۾ سوچيندا رهندا آهيون. سوچي سوچي اسان انهن کي ايترو ته وڏو ڪري ڇڏيون ٿا جو هو اسان جي پوري زندگي تي حاوي ٿي ويندا آهن. انهن جي لاء زندگي ۾ جڏهن به ڪي پريشانيون اچن، تڪليفون اچن ته صبر سان انهن مسئلن کي منهن ڏيو. پنهنجي صبر کي ڍنڍ جي پاڻي وانگر وڏو ڪيو. تڏهن ئي اوهان خوش ۽ پرسڪون زندگي گذاري سگهندا. زندگي ۾ هر روز ڪجهه نئون سکو، نئون سوچيو ۽ نئون ڪيو.